همین آدمی که فاختگی میگه گوید که یک حجت بیاره که زمین شانس و دقت مایلش حجت دارین شما حجت همش هست. حجت میگه جماعت میگه در جماعت بازی جماعت میریم جماعت میریم تو برای این گپایی که گفته استی اکش در KGB ایو بازوری گرفتگی این گپا دام جواب میگی. آره خود دیگه میتیر پرتو پگام که من چیکار با ما میتیر میپرتو خوش عالم گلیستان خریطه زمینش نشون داد؟ نه هیچی نشون نداد. اینا بالا رفته در دینا ما اینا اومده استاد مهندسیان در دری چردکی ما در اومده اینا بالا. وای را همجا متر 2 متر ای با فکر همجا چی خیلی بود هم خیلی موندگی و سویل به همون زمین پارتگی همون زمین گلف قسیم همونجا پارتوفتگی نباشه اونجا را وابشه یا متر بود اون طرف همسایه اگه سفر ولی در مسئله این طرف گلف قسیم این شما راه موندین که دیوارتون اوسو کرد. ها راه موندم خیلی. چند متر راه موندین شما؟ اینا میخواد چند خیلی بود مینم خداد موندم. آها. مردم بحث دارد که ستارف میگه راه نمونده است. شما خبر دارین یا نه؟ ما خبر نداریم. امیدوارم شما خوب و خوش و سلامت و سر حال هستید و خواهش میکنم هر کجا هستین ویدیوهای ما را توسط VPN تماشا کنین، بخصوص بیننده‌هایی که در فدراسیون روسیه هستند. و شهرهای دوشنبه ترسوزاده ناحیه شهر نو دروازه دهه اوزون 2 که ما توسط این دروازه وارد میشیم، بعد دهه چنبولی ناحیه شهر نو میرویم که اونجا بحث ساکنان دهه با عائله رحمتوفا هست که گویا کدام از میان این عائله رحمتوفا رحمت حبیب الله که همکسب ما هستند روزنامه‌نگار راهی مردمی دهه را بست است تا اینکه این طرف و اون طرف دهه پیوست نشن و به مکتب رفتن نتوانند. خب ما واقعیت ها را کوشش میکنیم که از دو طرف برابر فکر و نظر ها را بپرسیم، از هیچ طرف جانبداری نکنیم. رفتیم. بیننده عزیز این همون راهی ماشینگرد و پیاده‌گرده که ساکنای دهه کودکا به خصوص باید از این راه بیرون شوند که اولش بسته است میگن. باید بیرون شوند و با این راه لب کانال باید مکتب بروند که برای کودکای خردسال میگن خطرناکه. کانال حصار میگذارن اینجا همیشه سیراب است. این ساکنی ده هم با شرح میتونه. برادر یک بار معرفی میکنین؟ سلام علیکم. سلام. میتونم خیلی باشه نامتون چیه؟ سلام علیکم. نام من بحرالدین حیتوف بحرالدین، انا استقامت کننده همین دهه. در دهه مشغول چی کارین؟ وظیفتون چی است؟ مشغول یک مدت یاردمچی رئیس محله بودیم، با امر تقدیر خیر مهاجرت مهنتی ده بودیم یک مدت. حالی بگید که این راه من میبینم که خیلی کلان است، یعنی میتونن به حضور رفته بیاد، ولی شما میگید که برای مکتب بچه‌ها که مکتب میرن خطرناک است. چی خطر دارد؟ بله، سبب اون خطرناک است که این لوی کانال ما یگام جایی که مقصد چیز نداره. میروان مکتب بچه‌ها که مقصد میانه سالن میروان برای صنفای یک نولوای داریم. به حد خطرناک است. هر روز یک خدا از او روزا نکند که هر روز یک مرده یک فوت از دیگر دهه ها به همین جا میبیاید. برای همین ما یک راه داشتیم که خردکک بگیم 1.5 متر. همین دوام چند ساله که حالی راه محکم شد و کودکان میرن میان، خدای نکرده یگان فاجعه شد یا نه یگان نزدیک به فاجعه چیزی رخ داد یا نه؟ نه خدا با شکر فاجعه نشده است در این چیز، نکیم از دیگر دهه ها به قید گرفته شدگی. ولی شما علاج واقع پیش از وقوع میگین؟ بله اگر شرط نیست که فاجعه رخ دهد و بعد ما پیشگیری کنیم. علاج واقع گفت شما پیش از وقوع. حالی کودکا همین حرکت مکتب میرن میبیان؟ میروان بعضیشون اینا گذری بگیم کوچه بالامون از چیز میروان. از دو کوچه دیگه که داره ما در همین راه حاضر انا میبینید، حاضر همه میبینن مشاهده میشود. همین راه دو کوچه داریم که ده راه همون راهی که ما بحث داریم ده راه همچون یک ماست نیمش رو با نیم دیگرش پیوست کننده است. همون راه بست است یکی از ساکنان. بست است. ولی میریم میبینیم نباشم. نصیب میریم. شما چند سال در همین ده زندگی میکنید؟ 45 سال. 45 سال. همین خوب این از 5 سال سر عقل دیگه 40 سال پیشتر همون راهی که بسته است شده بود یا نه؟ شده بود. شما همون راه که مکتب میرفتید؟ میرفتیم میومدیم. حالی سبب این راه بسته شدنش چی باشه؟ که ده همه معلومه محکم کردیم. یکی آدم دهاتون محکم کرد. همسین سالای شما است به فکرم نه؟ وای شما جوانان نشید که جوانان جمع شین همسین سالا بفهمونن یک هم دهاتونه؟ فهموندن بچه‌ها فهموندن. نمیفهمن.
نمیدونم که نفهمیدم رحمت میگن راه دهه را محکم کرده است بین مردمی که به مکتب میرفت می اومدم راه محکم کرده است واقعیت دارد امی بچه‌تون کجا مکتب میرن کدوم راه کتی میرن وزیرش رفته است این که میگن محکم کرده است واقعیت نداره ندیدین شما رئیس جمهور بودم 1 سال و 6 ماه 2 سال سرگردان بودم شما خودتان نقل بدانید هر تهمتی که بالای سر من آوردن در اساس قانون رفع کردم دوستم ولی ببینید جناب ستارو شما با ما در همین جای واقعی که در دوشنبه در کجا واخورده میتونید که یک بار صحبت کنیم از من در دوشنبه شما صحبت بارسته کنید در جای واقعیت چی خواهش میکنم لازم نیست چه با خواهش میکنم نمیخوام برای چی آخه جای شما که ژورنالیستین از من بیشتر تجربه دارین میدونین که جای واقعیت نتیجهش دیگرتر است اول در این جای شما صحبت میکنیم بعدا خانه که نشدیم سری واقعا میریم در اونجا صحبت چی با ساکنای ده ناراضیان از این کاری که شما کردین از این راهبندی که شما کردین تنها یک نفر ناراضی است یک نفر اونو خدمت کردگی هستند که منی آموزگار رو جبر دهم ما از اول اونو با خودم وعده کردم که راه میمانم اونو گفتن که ما فلان میکنیم اگر راه نمانی بسیار تحقیرهای قضیه کردن کیا اینا کیان یک نفر کی است مخصوصا حیات بحریدین بعد چی با اینا درست اینا وقتی که یک چند عریضه دارن به پروکراتورا و به دیگر مقامات ها حدود 10-15 کس امضا دارد و حتی رئیس محله نوتون هم امضاش هست و معلومات نامش هست اینا وقتی که عریضه کردن 2 سال تمام مقامات تفتیش بود تمام مقامات اگر یک خطی راه میشد راه رو میگرفتن اینا ما رو قریب محکم کردن تمام کارهای نسبت من انجام دادن اما وقتی که من نوشته بار اومدم از روی قانون معین کرد که اینجا راه نیست معلم جان در همون خریطه شناسنامه تکنیکی حولی که شما دارید من دیدم که اینجا امر پروکرور به مقامات محلی شهر ناحیه شاه منصور چی از شهر نو است که یک بار همین دیوار شما را ویران کردن آمده یعنی این در شناسنامه تکنیکی شما وارد شدگی نیست همین منطقه نه وارد شدگی از همش وارد شدگی از یگان ذرهش از همون شناسنامه تکنیکی از قرار و سرتیفیکت که من دارم بیرون نیست همین شناسنامه تکنیکی در کجا است در خانه است یا دست شما در دوشنبه در دوشنبه هست شما من در نشان میتین آخه 100% نشان میدم هر حجتی که میخواهید شما در نشان میدم اگر یک ذره گفتم اگر یک ذره شبهه کنید همون قسمتی که من اگر غیر قانونی گرفته باشم جواب میدم اگر یک ذره زمین من غیر قانونی میگرفتم اگر در جام اینا من گوسوب میکردن این قدری که من نوشته کردم من خدا اینا من گوسوب میکردن ولی ببینید تمام اخیران سوالم همین است که واقعا این همین راه نبود است مایلش از روی گفتی شما یعنی در شناسنامه تکنیکی به شما داخل دارد و این چیزا ولی همین یک موضوعی دیگر دارد از روی همون خریطه فضایی که با امضای رئیس حکومت تصدیق شدگی است زمین من 12.75 سوتیق باید باشد اما در محل زمین من 11 سوتیق 1.5 سوتیق دیرتر زمین من کجا باشد نمیدانم ولی گپ سر همین که شما آماده نیستید که به همین مردمی که مکتب میاد شما خودتون هم آموزگار راه کشید و بچهای مکتب همین کتی رفته بیان همین راهی که 40-50 سال باز کشوده بود اگر در جون 40-50 سال کشوده نبود اونجا راه محکم بود اونجا من باغ کرده بودم اینا خودسرانه همون باغی من ویران کردن میتونن گفتن که تو خونه کردن تا خیر همین خیر ما گذاریم خونه کردی نمیگذاریم این مردمی که همینجا چند نفره که اینجا از 40 ساله بالا عمر دارن میگن که ما همین راه کتی مکتب میرفتیم میومدیم کو و همین گپ گفته ایستن هم ده هاتون که ما همین راه کتی مکتب میرفتیم میومدیم دوستم قانون یک طرف قانون یک طرف است اگر من میگم که در قانون یا که در همون قسمت زمین اگر غلط میکردم من تو این درجه آمده دست بالا نمیشدم پس چرا پروکراتور سال گذشته همین امر کرد که شما دیوارتون یک بار ویران کردین و از نو ساختمون کردین چای امن برو خطا کردم از گازیته ها خواند بینید من همون گازیته های خواهد پیشنیاتان میکنم خطا کردم
оди як ҳуҷҷат дорам ки бегуноҳии ман исбот шудагиаст. оди як лаҳза набошам ҷаноби Саттаров мо ҳамин суҳбати шуморо телефонӣ сабт мекунем як бора бо иҷоза барои ки инҷа чанд та модарон омадан мехоҳанд як бор суҳбат шумо бародар шумо чӣ мехостин гап занам бо якан Баҳриддин ном доште ин ҳама акай Баҳриддин ки тон мехоҳад як бор телефонӣ гап занам як бор ҳамин лаҳза барои чӣ ман ҳамин лаҳза як бор навор бигирам ҳамдеҳатон аст ку охи хоҳиш мекунам намехоҳам барои чӣ ки ҳамсинфтон аст бале барои чӣ ки ҳамсинфи ман нест барои чӣ ки бисёр таҳқиро кард бисёр чиз кард не биёд ядигар Ҳабибулло гӯш кун ҷура ту дар ҳақиқат аку худата бисёр кушт гап намезанам хуб фаҳмом аку ин ду тараф ҳар кас ядигарашо пулдор мегӯ вазифадор мегӯ баъд бародар ҳамкасби азиз ин ҳар дутона мегӯм бех ба бех ядигар девор бардоштесен ягон фосила намондем байни ядигарда ку ана дӯстам ами якним сутиқи замини ман чи нестай ман ҳам хел девора бардоштам якним сутиқи замини нестай дӯстам ман ҳатто гуфтам ки мошароҳое ки хонаи ман аст ман дохили хона мерезам тарафи шумо умуман намегзаронам тарафи шумо ҳамин битоне ки рехтесен битони хона аст ягон ошхона чӣ меша ин ошхона ин ҳамин роҳаса раҳе ки маҳкам шудааст ин заминам айолимов Сафаралӣ аст кадом та мегузашт мера ин захват айолимов Сафаралӣ я дақиқа бес ҳамун роҳ кадом буд инам хел биёя акам мерава да усу пайваст мешавад хай агар илоҷиш набоша ҳабиб ту пулдорӣ ку я моста я подземия бисозе бития да мардум бигзаран охи байни деҳа кат пайваст байни замин кат пайваст мешуда байне лавлави сетка аз сабаби ки ин замин аз сабаби ки ин замин 40 сари сол хоб истифода намешад ман дидам ки ҳаминҷа раҳе ки мардум рафтааст омадааст паиш мондагӣ аст ин эҷод мо паиш ҳаст байни замин кати аст вале як чиз шумо гуфтед ки шумо омодаен ки бехи заминтон кати мардум дар раҳ ҷудо кунен бехи замин фақат шумо мегӯед ки ин гапора дар куҷо гуфтан ино қонун нест дар қонун нест қонун дар рӯи коғаз гуфтагӣ вале адақа бахшиш салом алейкум шумо кен акаҷон бахшиш замини поён номтон чия акай Тоҷиддинам мешиносен акай Тоҷиддин истиқоматкунандаи шаҳри Душанбе ноҳияи Синояи ҳамун замина акаш ЧДБ-яи зури қасди гирифтаган ҳуҷҷатча биёрад биякани ки ҳамаи заминтон баном кия ҳуҷҷат бира инами ҷамоа ту худат ҳуҷҷат нишон замин ба номи Мусафедай дар ҷамоа ҳастай гапи зиёдӣ гап назан шумо ҳамсоя кати чӣ баҳс дорен кати ман чӣ баҳс дорам баҳс ҳаме ки ман инамиҷа халқ гуфтан раҳ партове хоб ман инамиҷа онамо забоги задагишон худаш маълум аст уна ҷубори ман гирифту раҳ партофтам чанд метр шумо раҳ партен аз заминтон ман 1 метр қариб раҳ партофтагем барои халқ ки инамиҷа одамо бигзаранд ина ҳамсоятон партофташ шумо напартен о лабайкаҷон лабайкаҷон ҳамун сертификаттон куҷода кати шиносномаи техникитон охе шумо мада ватсап дароӣ мекунед кани ҳам якини метр ки шумо партед ина ҳамиҷа ина барои ма партофтаги ина ҳами худаш ина вақти ҳуҷҷат дорен шумо ҳуҷҷат ҳамаш ҳаст ҳуҷҷат ҷамоа мерай дар ҷамоа бози ҷамоат мерем ту барои ин гапое ки гуфтасти акаш дар КГБ аю ба зурӣ гирифтагиан ин гапо дам ҷавоб меги ту инами якини метра шумо партофтед ина ҳамина ма партофтагиам кадом сол партофтен ира шумо
من اینم 2 سال پیش اینجا چیکاردم زبان گرفتن اینم خلق گفتن که ما راه چی میکنیم در همینجا برای ما پارت ولی اکی ما گرفتم اینجا پارت اکی ساتورو همین ساتور فا اوتاش ببینید یک چیز بخشش ببینید مالش این زمین بگذار بنام این نفر نباشه بگذار هم فکر که حجت نداره ها فهمه اوکی همین 1 متر زمین که نام تو جویبار رو پیدا شده است اینجا برادر میگه من راه پرتم از کی است همین 1 متر زمین نباشن در این باین ای چلی ای شما اوی مردک میگه من پرسان شما میگن از شما هستین همین مسافر پدرشون یا پدرش اکی دلی تو وان برادر سیون که حاضر فکری اکی ولی یک دقیقه شما کی نکه شما گام نمیزنین شما کی بخشش نه برادر از سر دیوار گاز دیسن شما کی نکه جون اکی فردوس خونه شما کجا در کجا همین شما چی فکر دارین که همین راه یک کم میگه که یعنی حجتاش همش در ما بود میگه 40 50 سال بود اینجا راه نبود بنابراین راه شده شد میگه شما همین راه که مکتب میرفتین میومدین یا نه ما مکتب باید نمیرم اینه که من اینا چی دادم تو میگشتم که چیزی راه بود نگم میگشتم همینجا راه بود اخه آیا اکی فردوس میشناسین شما ساتورو اینا میگه که همین تا بود اخه ما میگشتیم میگه شما چند نفر دارین که ولی همینجا بیاد از جانب شما گپ زند که من ورا نوار بگیرم اکا جان اینا بیا ما در این خونتون انتظار میشم 1 ساعت دیگه اکا جان بیان ما یک بار طرفدار شما نوار بگیرم اکا جان رو با سوی کوچه هایی که با کوچه های مالش ما 1 ساعت انتظار میشم جانم تو میترسی اومدن همین گپ شد دله او دفعه همین گپ شده بود همین ساتور فا ما گپ زنم ساتور فا پدرشون وقتی ما همین جای چی کردن این بچه‌اش کتی اوتاش کتی ما جنگ و جنجال کردن رئیس محله حوض میبیاد تصدیق میکنه پدرش گفت که تو گفت پرت گفت 1 متر ما گفت میپرتم اینجا راه برای خلق پدر همینو خودشون همین سخن کدام سال بودم این گپ شما 2 سال پیش در پیش خلق گپ دادن در پیش رئیس محله اینا شویدن اونا همسایه شویده کتی ما بحث کردن جنگ کردن همین گپا بوده که جون گفته که پرتم ما گفت میپرتم والله برکت جون شما یک چیز فراموش نکنید که همین منصوبیت زمین با کسی حجت تصدیق میکنن بله درست است بله حجت بیارن میلش حجت بیارن که من گرفتم من میکشم حجت بیارن اینو راهی زمین مکتب تو گوش کن حبیب تو مردک باشی بیا در روی نوار اکی حبیب جون اکی حبیب شما خطون میل در میون اینا ساکنای ده یک تا جمع شده استیان جمع میکنی 7 برادر در مقامات‌های گوناگون شما ما 1 ساعت دیگه در همینجا یک نفر نماینده تون باشه بیان یک بار گپ زنم من در روزی از کسر شما کسر نوار بگیرم به تحقیر به شما کی نکرد اینا همشون به همینجا میگذاشتن شما چی نام دارین نکرد شما که بردین پدرش میشه ولی نگه که پدرش طرفدار شه بیا ما آدمی بیگانه را میگیم یک آدمی بیگانه است اینجا بردین خش توارش نباشه شما خش توار شه ولیمو شما خش توارین نه یگان اینجا تبار اینجا نیست گپ نمیزنه شما شما نامتون چیه خام رو تو چیز کردن ما رو تو پیش اخلا انا هم کسب ما بفهمه نامتون چیه یا بروخی همجا راه بود اخه یا بر همین راهی شده بسته نکنه راه بوده سراغ نبوده اخی نه اکی ساتورو مالش حجت گذاری و همش به نام شما حجت دارین 100% قبول لیکن من دیدم که همین تنکوچه‌ای که هست که همین راهی که آمده است از اون طرف بین دهات چینه خیلی کجو کله بین خانواده که اومدگی است اینا بیتون شما دا تمام میشه با بعد بیتون شما با دوامش همین راه دوام داره با پروکرور چپاکا هم کجو کله همین راه با دوام داره کو اخی لابن لابن تو خود مردم سال فهمو با این راه چه دای بین است تو نامی معلم پاس کردی نام آموزگار تاخیر نکن گوش که تاخیر نکن
ای برادر بیا اینا روی مایلش اکران گوش کنین صحبت کنین. ساتورو گوش کرده مایلش با من بگم که اینا حجتا رو من دوشنبه میرم میبینم حجتا به نام شما درست همش شما گرفتین نقد نکم همین منطقی من دیدم که همین راه میاد تا بیتون شما را با بعد بیتون شما با راه دوام مییابد همین راه از کی پرت افتاد این را بین خونه نه و خیلی بخی زمین تون کتی میگن راه کو شما نمیپرتین این مردکا مسئله سوختارش با نوبت نگرفته آورده چسبیده این آشخونه کده سایده همینجا آشخونه ایده پژار شوا در چردکی بچسبه این آدمی کمبغل خودش زمینش 5 سوتیق 4 اویله زندگی میکنن خود مترویم سیون کنه این برادر همینجا با ساختمان دیگر شده نه بیا ما استوره تشویش نتیم دیگه اینا که ساکنای دیگه نباشن شما برای کار زنده باشن این برادر این همون راهی هست که ما از دو طرف دیدیم همون راهی که آمدگی است همه دیگه خونه ها پرتوفتگی ان راه این دوام همون راه هست این طرف آمدگی اون طرف هم تا بیتون ها باید می اومد این همین خلقتی پیوست میشید در اون راه بله این مردک آورده در روی راه بگیم در درون زمین همین علیم سفرعلی زوری کتی اینجا یک بنیه داشته علیم سفرعلی زوری کتی این همین همسایه بله ولی میدونم یک بار پیشش بله بله رفتن یک بار پیشش داریم کنیم سلام علیکم آقای سفرعلی شما خوبه خونه شما این ای پهلوی خونه همین همسایه ده همین خونه ما نه یک بار داخلتر میدونیم گپ زنیم بخشش همین خونه شما پشت شفیرو دیوار کا گفتم که 1 متر پرتو همینجا دیوار تا که اینا آوردن 1 متر نپرتو در وقتی دیواری کهنگی خونه من برداشت دیوارش اینا بالاش رفته در کریشه ما چسبی با بفکرم یک دونه شفیری من میگیره با بالاش محکم بکنه همسایه نشید که یک صحبت کنین مصلحت کنین زمین منه من گفتم برای من نپرتو برای خود 1 متر پرتو پگام که من چیکار با ما 1 متر میپرتو خوش عالم گلیستان خریطه زمینش نشون داد نه هیچ نشون نداد اینا بالا رفته در دینا ما اینا اومده استاد مهندسیان دادری چردک ما در اومده اینا بالا رویش اینا بالاش دادری چردک در اومده ولی مگرم پشونه قطار شفری منو بکنه با کریشه پشونه بعد ناوشوره همین آبی باران کجا میره اکی آبی بارانش اسم میگیرم گفتو انا که من پگا نمیدونم دیوال من چپش دیگه دورای مسافت موندگی دیوال مسافت ساختگی ممکن که پرفتگی نپرفتگی به خاطر من این دیوال کونه است ببینید اینا ببینید که من دیدم که اینجا ببینید این شفیر شما 2 متر 3 متر این طرف اومده گه خب یعنی بقال درون زمین این در اومده گه این طرف شام ببینید این کجالا شده گه این دورای که پیش اومدگی هم مسافت هم خیلی شده درخت‌ها چخلی بودم خیلی ایستادگی ما یگان گفت زمین نگرفتن ندارم اومده من شناسنامه تکنیکی دارن همه خیلی شناسنامه تکنیکی شما خریده کشدگی همه چخلی هستم خیلی این مردک چون نباشن بعد داخل در اومده در وقت ساختمونه اینجا چی بود پیش یا بنیه کونه بود شما بنیه داشته این دورای مسافت بود یعنی همین شفیر شما این طرف راست بود بنیه کتی اینجا دیگه 4 کنجا از درون معلومه نه اینجا با بیتوناش هست اینجا بیتوناش نه بیتونی باینه این اینجا کتی مسافت بنیه کدگی بده این بیتونی باین این بنیه اینجا زمین ما گفتم ما زمین شما باشه چپا کردم همه دادیشون اکی چی بر روزی شده شما اون خریطه یگون حجت شما نشون دادی ستارو فهم کسب ما چی نشون دادی نه بله خود شما چرا چاپا کردن روزی شده خود یعنی ما اومدیم به چپا میشه چی بر روزی شده زمین ندادیم با حق ما گفتم که همداری همسایه دادم شا جانجول نکنم ما گفتم یا میتی درون ترگی دیوال تا بردار من آوردم که در بالا اینا کریشه ما اینا رفته درو اومد اینا استراپیلا بینه اینا یا شفری ما میگیرن مگرم بعد تو بالا برو بعد در قانون اگر با ما رئیس جامعه آوردم که رئیس جامعه گفتم که ایری قانون با چند خیلی مردک پرتویا برای یا پجره یا سوختار یک داری همسایه چپا میشه و فقط چه خونه ریمون میکنم در پیش اومدگی رئیس جامعه یگان سوال ما جواب نداد شما یه بار پایان بیان نباشم بخشش اگر که همین مردم از بحث اساسیش بحث راه است که راهی که از اون پایان میآید میگه که 1.5 متر ما از پایان همسایه پرت افته است باز اینا میگن که ما نمیپرتویم اینو میگن نمیپرتویم شما اخلا روزی که مردم برای پیاده بگرده 1.5 متر اخلا شما هم راه پرتویم انا پایان پرت افته است وقتی که طرف میاد زمین شما میشه اینا مکتب بچه‌ها اینا وقتی که میگذرن میرن کن اینا بچه‌ها تا گذشته نه راه محکم کردن اینا بچه‌ها با بین زمین گذاشت شما آماده ای که 1.5 متر برای مردم راه پرتوین مثل دیگر مردم میتیم چون بیام بتیم ما میتیم متر اگر این بتیا لیکن سیتکه ما دور پیش اومده من ما
айри чиз бош пеш овардаги мусафет сохтаги даврои пеш یعنی بعد اگر حال ببینید اینا مایلش انصافا همین تمام مردم دهها تمام مردم دهها بین خانواده راه پرت انصافا برای یک گوداکای مکتب میتونیم چون نمیتونیم اگر این همسایتون تیه ما سلامت باشین برادر در برابر بحث راه و این همسایتون شما گفتن که یعنی بحث خونه زمین نزدیک حوالگی هم دارین از اینم با سه اویلش دیگه در اینجا کی من با سه دو تا فرزندم زن و فرزند دارم در چند در خونه و اینجا سه در 4 در خونه نه 5 در خونه این در خونه مسافه چند سوتیق زمین دادی سه اویلشته 10 سوتیق چند در با رئیسای جماعت عریضه نکردین که شما زمین تیا ندادن بچه‌مون گفتن که بچه‌مون فریب کردن خدمت برای گفتن خدمت روی کردیم گفتن اومده داکیومنت کردن گفتن زمین میتین تا زمین ندادن آدمایی که نودرکار زمین گرفتن اینا بود دیون بچه‌ما کنجگی بچه‌ما بردن پاسپورت 3 ماه ایسو کیسه خود رسوت کرده رفته پراوا میتین گفته در دوشنبه در براول خدمت بکنه گفته خود خاروق بردن شه خدمت که اومد اینا پراوا ندادن شه شما آخرین بار با کدوم رئیس جماعت عریضه کردین که تو رو برای شما زمین ندادن زمین در جماعت هست رازه کداگی خواه در جماعت کی رئیس جماعتون آزا که نه معلومش دیگه دور پیش چند جماعت قربان و سجده کدوم جماعت شما نگاه میکنه جماعت چوست در وقتی رئیس جماعت بودن ستارف شما اگه عریضه کردین که شما زمین تیان و در های ستارف هم خدمت کردن بچه‌ها عرضه کردن دمون ندادن همین پدر همین خاندان ستارف در های ستارف هم زمین رو تقسیم شدگی عدیده همون زمینی که باید برای شما بچه‌تون خدمت کرد دوره رئیس جماعتی ستارف بود نه در الوکی دیگه آدم بود همون نامزدی عرضه کرد برده دادن دیگه ندادن زمین تمام موند همین ساکنای ده دعوا دارن که ستارف راه بحث اسی واقعیت داره یا نه من هیچ کار ندارم هم چی ساکن هم تو فکرتون بگین نه من هیچ کار چند سال شد اینجا زندگی دارین خیر من همین آخر 35 دارم چند 65 36 سال شد همینجا زندگی 36 سال شد همین راه بین زمین که گذاشته میرفت یا نه همون راه گذاشته میرفت همه طرف در راه بود نمیدونم همه میونه ها هم راه بود های پیشای خونه ایوب و پیشای من خونه اکای زینالدین و همین طرفات همه جا در راه بود خونه شما کنی من ها خونه بعد شما این راه چه پرت افتادین شما این راه موندین که دیوارتون اوسو کرد راه موندم خیلی چند متر راه موندین شما اینا میخواد چند خیکی بود مینم خداد موندم ای مردم بحث دارد که ستارف میگه راه نمونده است شما خبر دارین یا نه ما خبر نداریم او همسایتون است کو کار نداریم آخه کار نداریم یک کس که آخه ما در کار نباشه همون راه شت فهمو شما در کارن شما باید اون طرف ده برین اگه خونه همسایه مهمونی نه راه محکم شما کدوم تا میگذره میریم با اینا پایون کتی میره چند کیلومتر دور میشه راهتون دورم شما میره نه دورم شو میرم سلامت باشید کتی کار ندارم نه راه کتی کار دارم نه چیکار ولی شما راه هم مونده خودتون مردم گفت که مردم ده همین جاها راه بود اون طرفا راه بود همه جا راه بود مردم گفت که همین مردم گذشتگی راه بود رحمان من همون خانه من کی دا فروختنی خانه را خانه ایش کردن نه فروخته من خانه من خریدگی و 6 سال پیش خریدگی ای کی خریدین ای گلوف قاسم خریدگی و خانه ما ای جناب ستارف میگه همین خانه چیم خیلی جنجالی شدگی است کو یکون جنجالی نیست همون آدم در مسکو کار میکنن همش قانونی چرز نتاریوس داوینس دادگی دمو یکون گپی جنجالی نیست این دروغای و یا راهی همون خونه شو مایده باید ماشین هم خود رویه همجا راه میخوانم قواعد دارن و هم مقصد دارن و راه جنجالی نیست اونجا اون خونه ای کجا راه میخوانه برای ستوته این همین دیوارای شما نه برداشت الان دیوالا برداشتگی همش قانونی سرتیفیکات کردگی یگان چه غیر قانونی است همجا راه میخوانم برای هوای جنجالی و توحید از داخل چه امتری کده است راهی مردمانه که محکم کده است راهی 100 ساله اونجا راه راهی مردم میگوی محکم بکنه با از زمین شما میخواد راه بگیره او ای زمین من میخواه که راه بگیرن او دیوالی که برده اینا و سحر و چه ما کتی جنجال کتی اوتام اومده در بالای زبور من میخواه که با دیوال برداره اینا کار ببینن خیلی کده است و بخی زبور شما کتی بیتون برداشته است خودش الهیده کو برای چی یگو کمیته زمین یگو خیلی سویب نداره اونجا که بیا و بگه یک آدم دیگه بسازه میگن اشتراف میکنن جریمه میکنن و یگو کس
اومده چیزی فورش کده است راه محکمه که قرار پروکرور که داودا که اونجا راه تصدیق کرده پروکرور دم دوم مهاجرت اومد در اینجا کار که الان زمین ما کتی دودا رو 6 سال کار کرد در غریبی ما همون زمین خریدگی هم اومدم میگه اینجا 3 متر راه افهمو شما شناسنامه تکنیکی داره نمیجا خودتون سرتیفیکات شناسنامه تکنیکی همه چیز هست همه حجتاش 100% هست یگان چی غیر قانونی نیست و صاحب زمین کتی ما جنجال هم کردیم مثل ما روزگی طرفا دیگه الا چرز نترز و یا زبان خط دادگی هم موده ما همه حجتاش خود ما کده گرفته سیم کدگی ما یگان پرابلم آره تکای داله فهمو این همین راه چند متر است که همینجا میگه که 3 متر راه وای راه همجا متر 2 متر ای با فکر همجا چی خیلی بود هم خیلی موندگی و سویل به همون زمین پارتگی همون زمین گلف قسیم همونجا پارتوفتگی نبوشن اونجا راه وابشه یا متر بود اون طرف همسایه اگه سفر ولی در مسئله این طرف گلف قسیم در مسئله یک تا باغ یک گکتار این همکاسب ما ساتورف گفت که یکی بهردیم گرفتگی است گفت چی گفت هم بحث همون یک گکتار زمین بگین که چی است وای ارنده خوجگی ده خوری وای ساوخوز ارنده یک سالا پول مسپوران متیاشون وای یگون حجت نداره یگون چی نداره وای دیگه وای موضوع وای یگون کسی خیلی گاو نیست وای زمینی ساوخوز خوجگی ده خونی و ساوخوز یا همچه کوریگر ربوچی ده اونجا کار میکنن همین پولش همین سال متیان 4000 تومان نه چند هزار تومان 5000 تومان متیان کار میکنن فورش این سال خوجگی ده خونی و مرده که میگه خبره بو یک کسی گا متیا برادر ما میبینیم که تقریبا همه همسین و سال نشد در یگون معرکه ده سرجم شنو همین مسئله را بین جوانای ده حل کنن و رسانه‌ای نشوه گفته فایرات که پیش ارزا نویستان فایرات که همون ساعتور های بلو گفتم جرا اوتایت رئیس جماعت بود کار کردم قدر زمین گرفت هیچ گپ نداره همین 1 متر راه هیچ که نکشته هیچ گپ نداره اگر اجازتی و همین میخریم همین کیلو جمع بشه پول شامت میخریم و گفت که راه نیست در فضا راه درآمدگی نیست وقتی محتاج رئیس جماعت بود در فضا همجا راه پوری کدگی نیست کاری کدگی که خودشون کدگی اونجا راه هست 100%. فهمو سلامت اولینجا مادر کی اومده ساتورف اومده من بود که چون گپ زنم بخشش والا با همین ویدیوی من همون صورت خونه من در همون ویدیو مونکا وقتی گپ زدن من در اونجا ثبت کو برای چی که هم زمین دارن هم قدر چی دارن در مهاجرت هم مردم از او کجدا کار میکنن زمین میخره همون زمینه همو دخالت میکنن بدون تمام مردم پروکرور سود همه بدون کی همین نوکیه شهردان دولتی هم خیر فهمو ولی یک دقیقه مادر بود که نگم یک کسیون که میگه این بچه تلفن کردی نمیشه برای کاتفا تو دارم جوابگاه که آرزو ساعتن تو داری صاحب خونه فیروز کنن صاحب خونه ساتور و حبیب الله کدی هوای گبزن ما حدود یک نیم ساعت تلفنی گپ زدیم ساتورف کتی تلفنی و گفتن که من نمیتونم تا 1 ساعت 2 ساعت تا بیام ما نسلیت داریم که وقتی در دوشنبه امروز یا پگاه واخرم حجتاش نشان تیاد منده شو تمام این طرف شه جنباز کنه باشه این طرف دیگه همه مردمی که هنگامه جوان مردمی که به این کارو اصلا دخلم ندارن شما سابق رئیس جماعت بوده نه خطا نکنم ها سابق رئیس جماعت حالا فهمو ببینید من یک چیز میخواستم جای واقعیت از شما پرسم تمام درست که همه حجتا به گفتی همکاسب ما ساتورف دستی وایده همه چی درست فهمو ولی از روی منطق من میبینم که همین یک راه از همون راه کلانی ده میاد پیش دروازه شما را تمام میشد با از اون طرف بیتون همین راه سر میشد همین راه در بین کجا میشد من همین میخوام فهمم همون کمیته زمین وای چون که وقتی که مثال همون فضا گرفتگی همون راه در کجاست فهمو کمیته وای راهی که اون دعوا کردن وای راهی سری پلای یکی اگر تو نقد بینن خریطه‌های راه کجا رفته کجا به محکم شدگی خودش معلومه فهمو این راه در خریطه زمین سازی یعنی با منفعت زمین شما ولی ساکنای دیگری ده خودشون انصافا منفعت‌های خلق پیش گرفته 1 متر 2 متر راه پرتافتگان که من بین ده گشتم شما چرا نمیخواهید که پایان زمین تون کتی 1 متر راه پرتوین نه وای پایان زمین در پرتافتن میدوش نه که نگاه کنه که وای گویا که یک کروب تو میخره درونی تو مرتبه موقتی او همسایه پایانتون جمشید نام داره میگه با شاهدی خود شما من 1 متر زمین پرتافته بودم میگه تاجدین اگر وای تاجدین هیچ کس زمین هم نداره در همونجا همون زمین همون که زمین های یکمش که زمین ما در کتاب 1276 بود
وقتی که اومده چین کردن 11 و 91 یعنی شما میگن که همون یک نیم ساعتی خم زمین آها و آدما بسیار گپای گپ میزنن به اساس گپ میزنن حالا یه دقیقه همه گپای ما رئیس اساس کاتیا شما خودتون در پیشی اکه ایوب گفته که بگی پارتو من هم میپارتم ایوی تو دونی خدا شما اونجا گپ زده گفته که بگی پارتو من میپارتم تو در عمر درست گفته که نیستی من یا که شما این واقع حالا یه دقیقه این واقع کی شده بود 2 سال پیش چیسلا و ما هوشیتون هست نه یادم دانستا اکا رئیس ستاروف همین واقع شده بود یا نه گپی که تو اجدین میگه نه قسم تایم تو نرئیس قسم تایم تو نرئیس که همین گپا گفتگی نیسته فقط در پیش شاهدی این همین 3 آدم گپ زدگی شما همین کی بودن شاهدو اون رئیسی محله بخشش اوچا جان به پیش رئیس اوچا جان بخشش به اینجا تلفن کردی بخشش حالا یک دقیقه من مصافحه پدرم در اینجا در قاعده یک دقیقه بخشش زمین میگه به نام پدر است مالش اون بحث زمین اینو به نام کی است اینش نه ولی بحث همون که شما مصلحت کرده 1.5 متر پرتوفتنی بده یا نه جانم کن لا بای این مسئله نیست که تلفن کردی وای که نیز کنی این مسئله هست که شیشتا وای کرده این گپ وای گاو زدن میگیرن میبین همین جای واقعه ما یک ساعت انتظار میشن شما جای واقعه میبید شما رفتن گیری ما کدی شما گاوم نمیزنم جورا چی با گاو نمیزنه برای که شما یک طرفه کار دیسوده من اگر یک طرفه برادر من اگر یک طرفه میدیدم من یک طرفه میدیدم از تلفن که شما که نیم ساعت گپ نمیزدم یا بچه‌تون که نیم ساعت دیگه اونا که تلفنی گپ زدم و حالی ما موافقه کردیم که در دوشنبه ما اونا که وا میخرن حجتاشون نوار میگیرن ما برای من نه اینا خشن نه شما من خش هیچ کس نیستم خش نباشه جورای کار بگردن نگیری اوخی بیاد نه ببینین مردم وقتی که من در مراجعت کردن من میخوام هر دو طرف فکرش بگیرم من اینا یک ساعت انتظار میشن شما بیاد همین جای واقعه را گپ زنین خواهش میکنم میاد یک ساعت که جان انتظار شم خوش نام بیان خب اینا میکشن نمیدونم واقعا چی است سلام علیکم شما خوب هستین نه هستین شما رئیس محله بله نام و فامیلتون با اجازه سعید فایب چند وقت شما رئیس محله شدین قریب 2 سال همین بحث اویله ستاروفا با محله چی است یک بار کوتاه نقل کنید برای ما خواهش میکنم همین مسئله راه همین بین دهه کتی منم خیلی راه همین جنجال بروی میره شما چند سال در دهه زندگی میکنید من 52 در درو اومدیم همینجا زندگی میکنیم همین مکتب همین راه که رفتم اومدید شما یا عموما بین دهه ایسوس میگذشت اگر همین راه ما خونه ما داوش بود ما سال 89 کوچیده اومدیم اینجا و یکی هم خیلی راه بود دوری پیش من همین لاوی دوای که راه بود راهی پیاده‌گرد بود هم خیلی لاوی زمین کتی ها همین مویم راهمون مایده بود این طرف تو همون لوی قشلوقه راهی آدمگذار بود انا از اون طرف من پیش خونه منه من پرفتم همین خونه شما من خونه من کدام خونه شما من خونه منه شما این راه یک راه آدم راه بود قریب 2 متر پرتوفته 2 متر و 70 سانتی متر همونجا 3 متر قریب ما پرفتم من این خونه جیان من سالی گذشتگی بحث کردن همینجا که جنجال هم شدن این جیان اون اینجا مختم کنم گفت خیلی زمین رو یک خیلی تقسیم شده من میزنم همین جیانی منه خب بعد همین اکای جبور اومد همینجا ما گفتیم که اکا همین زمینش مخکم کودکا جنجال نکنن گفت که همینجا این قشمو پرته قمو پرتیم راه میشه همین واقعا کدام روز ماه بود یاد شما هست چیزش نیست یک نیم سال 2 سال بعد برای که جناب ستاروف اکای جبور ستاروف جبور گفتن که نه این خیلی گپ نبود ما خیلی صحبت کردگی نیستیم گفتم پیشینو دادی تلفنی من نبودم همونجا من بودم من بودم من ای بود این همین مکتب بچه‌ها باید هم طرف تا بیان این اگر راه محکم شد کدوم تا میرن یعنی با پویز بگم این آواز پویز گذاشت ای پویان را های بولو را های بولو دره کانال پویان ری پویز خلاصه همین گپا بود که اکای جبور مصلحت کردن شما کتی که همین 1 متری راه پرتن راه منم شهید من فرزند شهید خود شهید گفت که ایوب گفت بیا همین روشی تو گیره گفت همینجا یک راه پرتیم ما گفتم راه کی باشه ای جان ما گفتم گیر کلشکه همینجا زن همینجا زد من راه اوایل خودی با کلا نمیگم میگه خیلی گپ نبود ما مصلحت نکنیم گفتن محکم که جان کو
فهمو اونا ҳози аз куҷо ба пуррагӣ соҳиб ҳамин 1 километри шуморо ҳам соҳиб шудан я соҳиб шудастиян ино просто ами забоғи тайёра дидиян расходи зиёдӣ накунан гиран марҳамат ино ҷувор ай ҷувор иса фунданшона резан ино ҷувор худиш маълума ин ами рақ худиш маълума ақаллан ҳам 1 метрам напартан ҳам ракним шумо беста ақаллан бас иним о напартован ҳамин партофтаги има баса у тарафиш чӣ меша ба ҳарфи г он тарафиш аку ҳамин хаку мо партем мана ра не ҳоли аҷиб ки бубина ин ҳамин раҳ мебиёяд ин 1 метри ин ҳамин бародар мерад у тараф вақте ҳарфи г гаштанда вай аллакай сохтмони вай дар рӯбарӯ мешавад вай дар дури замини вай ҳамсояш сохтаги вай банияи вай мардака канд ба зурӣ уна сохтмона бардошт агар не ӯ банияя меканд дар халқ раҳ медод вай як инсони шумо дар ягон маҷлиси маҳаллӣ ин масъаларо баррасӣ накардем ки аҳли ҷамоатчигӣ аҳли маҳалла ин масъаларо ҳал кунед маҷлис накардем даъват накардем дар ин бора ягон бор суҳбат нашуд не суҳбат нашуд дар ягон масҷид мулло имом ки гапи оно бо қонун бошад ташкил накардем хе маҷлис не ташкил накардем маҷлис вай накардем нагуфтем шумо барои чӣ то ҳозир ҳамчун раиси маҳалла як маҷлиси ҷамоатчигиро ташкил накардем ки ҳамин баҳс ҳал шавад ҳамун нависнавӣ шуд вай кадан суду прокурор давӣ шуд омадан раҳ кушодем гуфтан вай кадан дигар мо хафош намугтем аки раҳ кушода шуда дигар маҷлисам накардем напурсидем саломат боша хоб ин ҳамун танкӯчае ки моро ба роҳи асосие ки баста шуд пайваст мекард вале ин бародар мегӯяд ки агар ин роҳ баста шавад мардум аз поён маҷбуранд ки мактаб тавассути раҳи оҳан бираванд ҳамин хел тавассути раҳи оҳан ки ҳар 10 минут ҳар 20 минут пас қатора мегузара аз ин роҳ барои кӯдако хавфу хатар дора мо аз тарафи мо пушта мардум мебиён ҳамин тараф чанд деҳа чанд хона у тарафи деҳа мемонад агар роҳ баста шавад тахминан 40 хона зиёдам бигем у тарафи деҳа мемонад 40 хона хуб ба ҳисоб меонад як нафари хонандаам бигирем 40 та хонанда дорад тақрибан бале як нафар ду нафар мумкин зиёд аст 40 нафар хонанда ҳамин хел гузашта бехи роҳи оҳан кати ин тараф меравад на мактаби тараф мактаб ҳамин тараф чанд километр аст ҳамин тараф рафт агар аз ҳамон хона ҳисоб бигирем тахминан гуфта метавонам ки тахминан 1 километр дур мешавад агар роҳа банда 1 километр дур мешавад барои кӯдако бале дастгоҳи иҷроияи муҳтарам пешвои муаззами миллат ана чиз аризаи шикоятӣ кардагӣ будем аммо ҷавобҳои ҳамоанд баъдан супориш шуд ба прокурори генералӣ хоб ба прокуратураи генералӣ супориш шуд хоб ба прокуратураи генералӣ супориш шуд аз ҷо мо за мактуб равон карданд ки мо супориш додем ба прокуратураи ноҳияи Шаҳринав хоб ноҳияи ина прокурори генералӣ аст мактубар прокуратураи генералӣ прокуратураи ҷумҳурияти Ислом прокуратураи ноҳияи Шаҳринав мо да хабарнома равон карданд ки мо ҳамин чизҳои шумо дида биромадем да ҳамин чиз ҳал кардем ҳозир нишон метем ҷавоби прокурора ҳамин ҷавоби прокурор мана ҷавоби прокурор омад ҳамин муҳтарам аз муовини прокурор замон барои бартараф кардани сохтмони худсарона ба ҳолати аввала баргардондани қитъаи замин унвони раис ноҳия амри прокурор оварда шуд яъне замин худсарона ғасб шудааст мегӯяд баъд ҳамун девора чапа карданд ин воқеа кай рух дод 23 октябри 2020 будин бале ё ана баъд аз вай такрорӣ бо девора барда шуд дуюмбора амри прокурор ҳалномаи суди ноҳия дар ин шахсиятҳо ягон эътирозу ё ягон эътибор надорад бо дуюмбора худсарона дар бигем болои раҳ ҳамин одам бо дағалона вайрон кард қонуну қоидаи прокурора бинандаои азиз ман мебинам ки баҳси оилаи Сатторовҳо бахусус ҳамкасби мо корманди маҷаллаи ҳафтаномаи омӯзгор Сатторов Ҳабибулло бо аҳли ҷамоатчигӣ яъне деҳаи узун дуи ноҳияи Шаҳринав доманадор аст мардум фикру назарҳои гуногун доранд яъне нафарое ки хешу табору наздики оилаи Сатторов ҳастанд онҳо ҳақиқатҳои худшона доранд ва мардуми дигар бошад ҳақиқатҳои худшона доранд хулоса ин баҳса ман мебинам ки доманадорам намехоҳам ки аз ягон тараф ҷонибдорӣ кунам ва кӯшиш мекунам ки дар душанбе тибқи маслиҳат бо ҷаноби Сатторов Ҳабибулло суҳбат кунем ва ҳуҷҷатҳое ки эшон пешниҳод мекунанд барои мо дар мавриди он ки ин замин аз рӯи
خریطه شناسنامه تکنیکی، یعنی خریطه چند متر مکعب است، سرتیفیکات به نام کی است و از روی خریطه زمین سازی در این منطقه راه بود نبود و در این برابر بحث محلچگی و خیش و تبار و قامداری را نیز میخوام به میان بگذارم که واقعا حجت ها اگر برای آنها باشند از روی قامداری چرا آنها نمیخوان که اقلا نیم متر و 1 متر راه پرتند که مردم به دو قسمت دهه به هم پیوست شوند. ما در صحبت تلفنی هم با جناب ستارف حبیب الله و هم با جناب ستارف جبار پدرشون گفتیم که حدود 1 ساعت انتظار میشیم بیان از جانب شما کسی فکرشون بگن، فقط بغیر از مادرشون دیگر کسی را ما اینجا نتونستیم ببینیم و این وقت و ساعت هم تمام شد. ما میریم دوشنبه برای پیدا کردن همکسبمون ستارف حبیب الله. بیننده عزیز، اینجای واقعه باید ما صحبت میکردیم از روی وعده‌ای که در میان ویدیوگذاری شما دیدید با ستارف حبیب الله همکسب ما در شهر دوشنبه که همون روز پنجم، یعنی روز سه‌شنبه، قسمت بیگاهی روز ما با جناب ستارف حبیب الله در شهر دوشنبه واخوردیم و ایشان برای ما حجت‌هایی را پیشنهاد کردن، سند و دلیل‌هایی را که دعوا داشتن که یعنی این زمین به آنها میراث مانده است از بابایشان از سال‌های 80 به پدر و از پدر به او و در یگان خریطه و حجت و سند راه نیست، راه بین ده. ما گفتیم بله واقعا ما با این باور میکنیم و سندها دست شما هست، ولی سوال اساسی همین بود که قامداری و جمعداری و اهل محل و اینا که همگی شما در ویدیو دیدین که چند نفر دیگه هم گفت که ما نیم متر 1 متر 1 متر راه ماندیم برای گذاشتن مردم. میخواستیم به این سوال جواب بگیریم که چرا شما نمیخواهید راه بمانید و میخواستیم پیش‌روی شما بیننده عزیز آن حجت‌هایی که دست ستارف حبیب الله هست پیشنهاد کنیم و شما نیز ببینید. و روز چهارشنبه ما روز ششم سنه نواربرداری دقیق کردیم ساعت نواربرداری. متاسفانه آن روز هم جناب ستارف با هر دلیل دیگر پیام فرستاد که روز بعدی میمونه نواربرداری، یعنی یک روز به خفا گذاشته شد و روز بعدش هم باز گفت که روز شنبه نواربرداری میمونه و امروز که شنبه روز سوم وعده ستارف حبیب الله همکسب ما بود سنه نهم، امروز هم صبح باز پیام گرفتم که نه با یک روز دیگر باز نواربرداری میمونه و من از این زیاد نمیتونستم منتظر شم و با جناب ستارف حبیب الله پیامک فرستادیم که ما این نوار متاسفانه اگر یک طرفه هم باشد میمونیم، هرچند در میان صحبت در میان ویدیو گزارش صحبت های تلفنی هست و من مجبور شدم که فقط از صحبت های تلفنی استفاده برم. واقعا برای من جالب بود که چرا ستارف حبیب الله نخواستن آن حجت و سندهایی را که به من نشان دادن پیش‌روی دوربین بیارن تا اینکه مردمم ببیند که این زمین به آنها از بابایشان میراث مانده است و در میان زمین راه نیست و میخواستم به این سوال هم جواب بگیرم که چرا نمیخوان مثل دیگر همدیههاشون نیم متر و 1 متر راه گذارن که مردم همچون راه بین محلی استفاده برند. متاسفانه همه این سوال ها به جواب ماند چون ایشان با هر دلیلی نخواستن پیش‌روی دوربین بیایند. حقیقت کجا از جانب اویله ستارف یا مردمی که در پیش دوربین ما بودن در دهه چنبل نویه شهر نو؟ خدا کند که حق به حقدار برسد. زنده باد صلح و ثبات آرامش در روی دنیا و در تاجیکستان. بخصوص مهاجرانی که از روسیه میبینین ویدیوی ما را با VPN ببینید ما شاد میشویم. رمضان مبارک، بدرود تا درودهای دیگر.